السلام عليكم على بركة الله. دونك غادي نشوفوا لا كوريكسيون ديال الكتروستاتيك اللي مأخوذة من الكونكور ديال التعليم سنة ديال 2018. دونك بروميي بارتي عندنا فيها بول شارجي اون فوليم. قالك اسيدي une sphère de centre O et de rayon grand R chargée avec une densité volumique uniforme ρ positive, soit epsilon de 0, la permittivité absolue du vide. Donc 15, l'expression de champ électrostatique produit en tout point M de l'espace OM égale à R suivant U dans le cas de R supérieur à grand R. Donc, on a l'expression de le champ بحيث أن خصها تكون petit R supérieur à grand R. Alors, donc غادي نرسمو une petite sphère. donc هنايا غادي نريبريزونط واحد سفير. donc نديرو هذا هو لو سونتر ديالها، عندها غيون grand R. دونك طالبين منا ان نحسبو لو شون في واحد لو بوين بحيث ان بتيت ار خصها تكون كبيره من غران ار. دونك غنرسمو واحد سفير كوم اكزومبل زعما. دونك غادي تكون كي بحال هكا. دونك واخا ما تجيش مقاده، دونك غادي تجي دونك هذا هنا تكون عندنا ام وهذه هي لا ديستونس ار بحيث ان ار غتكون كبر من غران ار. دونك باش نحسبوا لو شون راه ديجا كلشي كيعرف هاد القضيه هادي. دونك غنابليكيو لو تيوريم دو غوس. دونك تيوريم دو غوس كتقولنا هو لو فلو ديال او لو شون او فوا دي اس ايغالا كيو انتيريور سور ابسيلون دو زيرو ابسيلون دو زيرو. غنابليكيو هاد لا فورميلا هادي، وهاد لا فورميلا هادي خصنا بعدا نلقاو لوريونطاسيون ديال او وديال ديت اس. ديت اس خلاص راهي معروفه دائما راهي اوريونتي فيغ ليكستيريور. دونك غتكون عندنا هي ديت اس سويفون او. وبالنسبه ل او دونك راه ديجا با ريزون سيميتري. دونك غادي يكون عندنا او ميم شوز. دونك بلا ما ندخلو في لي ديتاي دونك او غتولي عندنا هي او سويفون اي. دونك بالنسبه ل او هنا راه ما كيتعلق لا بغوطاسيون ديال تيتا ولا بدفي. دونك او غيكون عندنا سولمون كيتعلق سولمون بهاد لا ديستونس هادي هي بتيت ار. الوغ قلنا سي دي تيوريم دو غوس عندنا كتقولنا هي لانتيغرال دوبل فيرمي بيان سور الفلو ديال او ديد اس ايغالا Q intérieur sur epsilon de 0. Donc déjà on a un E et E suivant U. Vous dites S même chose suivant U. Donc produit scalaire dialogue. Donc même vecteur. Donc regardez E et l'intégrale double. E de S égale à Q intérieur sur epsilon de 0. Donc produit scalaire dial U fois U c'est 1. donc غتولي عندنا E راه c'est une constante تخرج من l'intégrale. donc غتولي عندنا هي l'intégrale double ديال ديت اس égale Q intérieur sur epsilon de 0. donc غنحسبو Q intérieur égale هي l'intégrale. donc Q intérieur عندنا دي شارجي اون فوليم. donc غتكون عندنا هي التريبل انتيغرال ديال غو دي في. غو سي اون كونستونط داك قالك يونيفورم. دونك غتخرج من الانتيغرال هي غو دي في. شنو هي؟ وحنا عندنا دي في هي ليليمون ديال فوليوم. دونك هي 4 تير بي. دونك بي واش غنديرو ار صغيره ولا ار كبيره؟ دونك وي لوكاليزي لي شارج. دونك لي شارج فين عندنا حد غران تير. دونك R à la puissance 3. donc c'est ça Q intérieur. donc Q intérieur دائما نشوف فين كاينه لي شارج. دونك غنبلاصيو عندنا ديت اس بيان سور. ديت اس هي كتساوي لنا هي 4 بي ار كاري بيان سور هادي ديال لا سيرفاس دو غوس. دونك اون ابليك اون رومبلاس بيان سور. دونك غتعطينا هي او فوا 4 بي ار او كاري ايغالا Q intérieur هي rho sur 3 epsilon de 0 fois 4p bien sûr
fois r à la puissance 3 fois r à la puissance 3. دونك غتمشي لنا هاد 4 بي مع هاد 4 بي وغادي نهبطو هاد ار كاري لهنا. دونك غتولي لنا فينالمون او دو ار ولا دو ام كتساوي لنا هي غو سور 3 إبسيلون دو 0 فوا r à la puissance 3 sur r au carré. دونك هادي شمن كا هادي بحيث خص يكون كا بتيت ار سوبيريور ا غروند ار. دونك خارج هاد لابول. دونك ونرجعوه في العبارة اللي عطينا. قلنا عندنا او فيكتور كتساوي لنا او دو ام كتساوي لنا هي او اللي حسبناه سويفون u. دونك اون رومبلاسيو الفورميل ديالها هي غو سور 3 إبسيلون دو 0 r. دونك نعاود هاد إبسيلون 0 مزيان. دونك 3 إبسيلون دو 0 r à la puissance 3 sur r carré fois i. Donc c'est ça E de m. دونك إذا لاحظنا الاختيار اللي عندنا اولا لو شوا اللي هو كيطابق هاد الريزلت اللي لقينا. دونك هو دونك اذا شفنا هنا دونك هو بي. الوغ دونك هنا حسبنا بحيث بتيت ار سوبيريور ا غروند ار. مي في 16 طالبين منا ليكسبرسيون دو بوتونسيال الكتروستاتيك اون تو بوين بحيث ان خصنا دو لوكا ديال بتيت ار انفيريور ا غروند ار. دونك باش نحسبوا البوتونسيال خص يكون عندنا اول حاجه خص يكون عندنا لو شون. دونك هنايا مقلبين لنا لي كيستيون طالبين لك هنايا البوتونسيال طالبين لك هنا لو شون بحيث ار سوبيريور غروند ار وهنا طالبين لك العكس. دونك هنا باش نحسبوا البوتونسيال خص يكون عندنا لو شون الكتروستاتيك. دونك خصنا نحسبوا لو شون الكتروستاتيك. دونك هاد السؤال هذا راه هو ضمني ماشي فيه لو شون الكتروستاتيك. دونك غنحسبوا لو شون الكتروستاتيك. دونك غنسوبريميو هادشي هذا غنديرو نفس ديمارش اللي درنا من قبل. دونك عندنا هنايا قالك سيدي بحيث بتيت ار انفيريور ايكال ار. دونك غيكون عندنا سيرفاس دو غوس غتكون عندنا في هاد لا زون هادي. دونك غتكون هنا دونك نسبريميو هادي مع دونك في هاد لا زون هادي اللي هادي كامله. دونك هنا غتكون عندنا بتيت ار. دونك شكون اللي يتغير هاد او 4 بي كاري كتبقى نفسها لان هادي سيرفاس دو غوس اللي غنختارو حنايا. مي اللي غتغير هي كي انتيريور هي اللي غتغير سور إبسيلون دو 0. دونك كي انتيريور هي اللي كتغير دائما كي انتيريور. دونك كي انتيريور قلنا هي غو فوا دي دو في. دونك غو دي دو في قلنا بيان سور كي انتيريور خصنا نشوفو فين كاين لي شارج. دونك كاينه لي شارج عندنا هي في بتيت ار. دونك غتكون عندنا هي 4 تير ليليمون ديال الفوليم 4 تير بي. دونك هاد المره دي ماشي ار كبيره دونك ار صغيره على بويسونس 3 ونغومبلاسيو. دونك غتولي لنا او دو ام. دونك هادشي راه ممطلوبش ولكن راه في السؤال دونك مخشي وسط السؤال. دونك غتكون عندنا هنا او دو ام كتساوي لنا دونك غتمشي لنا هاد 4 بي مع هاد 4 بي غتبقى لنا هي غو سور 3 إبسيلون دو 0. دونك ار كاري مع ار على بويسونس 3. دونك غتبقى لنا ار هنايا سويفون او ار سويفون اي وهنا نديرو او دي. دونك هذا لو شون. دونك هذا عندنا لو شون بغينا نخرجو البوتونسيال. دونك اذا بغينا نخرجو البوتونسيال شنو نديرو لانتيغرال تو سامبلومون. وقبل ما نديرو لانتيغرال غنشوفو لانفاريونس بيان سور. غنشوفو لانفاريونس بيان سور عندنا هنايا عندنا لو شون راه ديبون سولمون دو ار. دونك il y a invariance de la distribution de charge par tour rotation autour de O bien sûr autour de O ديال centre. Donc V ne dépend ni de θ ni de phi. Alors غادي نقولو أن V dépend seulement de R لأن عندنا V اللي عندنا E كيساوي لنا هو موال جراد
2 في. دونك او غتولي عندنا كتساوي لنا هي موا ديريفي دو في سور دي د ار، لأنه هو ديبون سولمون دو ار. الوغ إلا بغينا في شنو نديرو لانتيغرال. دونك غتولي عندنا في كتساوي لنا هي ناقص لانتيغرال ديال او دي د ار. دونك هنايا في لانتيغرال ديال في غنشوفوه اللي من بعد نديرو لي بورن. دونك غتولي عندنا هنا لانتيغرال ديالها نغومبلاسيو او بالاكسبرسيون ديالها. دونك هي غو سور بيان سور هنا واحد الموان سور 3 إبسيلون دو 0 فوا ار. دونك لانتيغرال من غنانتيغريو هنايا دابا هنا في اتونسيون باش نديرو لي بورن. هنا عندنا بالنسبة ن ار انفيريور و ايكالا ار. دونك لا فالور ماكسيمال اللي يمكن لها تاخد هي ار. دونك غنانتيغريو من بتيت ار حتى لكرونت ار ديال ار ديد ار اولا لا. وهنا يكون عندنا في دو ار من بتيت ار بيان سور في دو ار دو بتيت ار حتى في دو ار كرونت ار. الوغ دونك هادي شحال تعطينا هي في دو ار دو كرونت ار موان في دو ار دو بتيت ار ايكالا moins rho bien sûr sur 3 epsilon de 0. donc l'intégrale de r درنا primitive ديالها شنو هي r carré sur 2. donc on remplace donc غتعطينا هي r au carré grand r au carré sur 2 moins petit r au carré sur 2. donc هنا لقينا l'expression ديال potentiel مي هاد لا كونستانت هادي مازال ما لقيناها. دونك هادي باش نلقاوها بالاخر نلقاوها باغ كونتينيتي ديال بوتونسيال. دونك كنا ديجا لقينا بيان سور ان لا فورميل ديال لو شون ايغالا غو ار على بويسونس 3 سور 3 ابسيلون دو 0 ار او كاري ار سوبيريور ا غران ار ياك. دونك اذا خصنا نخرجوا البوتونسيال ديال هادي ومنها غادي نخرجوا هاد نديرو بار كونتينيتي غنخرجوا هاد لا كونستانت هادي. دونك باش نجبدو البوتونسيال ديال هادي دونك الفو فيغ لانتيغرال. دونك بيان سور دونك عندنا البوتونسيال دونك في ال ار سوبيريور غران ار. دونك غنلقاو لها البوتونسيال ديالها. دونك نعقلوا على هادي بعدا. دونك البوتونسيال ديالها عندنا في دو ار. دونك لانتيغرال هاديك من انا انتيغريوها. دونك لا فالور ماكسيمال هي بتيت ار. دونك راه طونفيغ بليس لانفيني. دونك عندنا من بتيت ار بيان سور حتى لانفيني كيساوي لنا هو لانتيغرال من ار حتى لانفيني ديال غو ار على بويسونس 3 سور 3 ابسيلون دو 0 فوا ار كاري ديد ار. بيان سور واحد المو هنا ما نساوهاش. دونك هذا هو البوتنسيال في الانفيني ناقص البوتنسيال ديال ار. دونك بوتنسيال الانفيني راه هو ايكال 0 بيان سور. دونك يساوي لنا سيدي هو ناقص غو سور 3 ابسيلون دو 0 ار بيان سور هنايا على بويسونس 3 لانتيغرال ديالش من ار حتى لانفيني ديال 1 سور ار او كاري ديد ار. دونك 1 سور ار هي بالموا مع الموا تعطينا هي بلس. دونك غتولي عندنا هي غو ار على بويسونس 3 سور 3 ابسيلون دو 0 لانتيغرال هنا تبقانا بالبلس هنا واحد مو في دو ار بيان سور غادي راه طونفيغ 0. دونك غتبقى لنا هنايا هي 1 سور ار على دونك غتولي لنا هي 1 سور ار بيان سور غادي نغومبلاسيوها بالانفيني موا 1 سور ار اولا لا. دونك 1 سور لانفيني صافي داير 0. دونك غتبقى لنا واحد المو هنا غتولي هي بلس. دونك في دو ار ايكالا غو ار على بويسونس 3 بيان سور غادي راه لا فالور ديالها دونك دونك ار على بويسونس 3 سور 3 ابسيلون دو 0 ار هنايا صغيره. دونك سي سا لو بوتونسيال dans le cas bien sûr ديال R
supérieur à grand R. Donc غنديرو par continuité. Donc هادي غادي نرومبلاسيوها par نرومبلاسيو petit r égale à grand R. دونك الا روبلاسينا بتيت ار ايكالا غران ار دونك غتجي عندنا غران ار هنا تولي عندنا هنايا هي غران ار او كاري. الوغ غتولي عندنا هي في دو ار ايكالا دونك نروبلاسيو غتبقى لنا هي غو ار او كاري سور 3 ابسيلون دو زيرو. وهذه هي اللي كنا كنقلبو عليها هي هادي. دونك هادي نجيبو لهنا تولي عندنا هي غو ار او كاري سور 3 ابسيلون دو زيرو et moins V de R égale à moins ρ sur 3 epsilon de 0 facteur de R au carré sur 2 moins R petit r au carré sur 2. Donc نديرو واحد couleur différent. Donc bien sûr نديرو un petit calcul. Donc غتولي عندنا هي غو R au carré sur 3 epsilon de 0 moins V de R égale à donc نخرجو هاد الدو هادي لهنا دونك غتولي عندنا هي moins ρ sur bien sûr 6 epsilon de 0 هنايا R au carré moins R au carré c'est ça ولا لا. دونك إلا نشرنا هادي دونك شحال تعطينا هي moins ρ R au carré bien sûr sur 6 epsilon de 0 plus ρ R au carré sur 6 epsilon de 0 ولا لا. دونك غادي نرجعو هادي مع هادي دونك غتولي هادي اجي هنا الوغ دونك في دو ار بتيت كالكول بيان سور تولي عندنا نفاكتوريزيو باغ ρ sur 6 epsilon de 0 فاكتور بيان سور تبقى لنا هي 3 ار بيان سور مي نجيبو هادي لهنا نديرو توحيد المقام دونك غتولي لنا 3 ار او كاري موان بتيت ار او كاري. دونك هادشي اللي مطلوب. دونك اذا قلبنا على لا ريبونس اللي كتوافق هادي اللي كيوافقها هو ا. دونك غنتوقفوا هنا وغادي نشوفوا لا بارتي ديال التيرموديناميك بيان سور في لا فيديو اللي جاي مور هذا باش نساليو هاد الكونكور بيان سور.